طعام. يلا لازم نسوي بعد بعد بعد. بس شوفي انت، لا تروحين، شوفي، تعالي شوفي، حلو. وين خشمة؟ ليه وصل خشمة؟ ليش وصل خشمة؟ هسه ننظفه. إنها من ليش وسخ؟ تحبين الباچة؟ بعد شو؟ اكل هذا الاكل. هاد بومبار. شنو؟ تحبين البومبار؟ وشو هو ممبار؟ هاد ممبار؟ ايه، هذا يصير طيب. ثلاثة؟ اي، نانا تسوي. هلا؟ إيه. مع الكبة لازم. ايه، مع الكبة. شلون عرفتي وين الكبة؟ لأنه هيداك اليوم كنت عند بسمة، سوت معي هاي مع كبة. شنو اسمه؟ كوباية، تعالى. لا لا، صدق. كبة. هذا شنو اسمه؟ بومبار. اوه، برافو، شلون عرفتي؟ هاد بومبار كبير كلش. بلبنان عندكم من عنده لو لا؟ لا، ما يحبون بومبار بلبنان. ليش؟ لأنه ما يحبوا، أنا أحبه. راح أقول لفاتن تحب بومبار. هي تحب البومبار. بس ليش ما ياكلوه؟ ياكلوه. لا، ما ياكلوه. مو لانه ما تعرف تطبخ. بلا تعرف. مني تعرف؟ أنا أعلمها. انت تعرفين؟ لا، فادي تعرف. فادية امك؟ اليوم. اسالي الطعام، قولي له حبيته؟ شو حبيته؟ البومبار. بحب هذا البومبار الصغير. ما بحبه.